بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب علمنا ما جهلنا وذكرنا ما نسينا وانفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا إنك أنت السميع العليم. الحمد لله إلهي مهدي سادنا مركة لهذا قصة الله أبني أنا قونا قصفر حمد الكريبين إلهي سبحانه وتعالى كبري دمان تنبا كوك انتفاع الله نقدقو ee waxaan u socotay silsilaan kaga hadlaynay xalaqaad aan kaga hadlaynay akhlaaqda wanaagsan ee xalaqadii ugu dambeysay waxaan qayb ka sheegnay quluq oo muslimiinta laga rabo inay ku sifoobaan oo ah akhlaaqda wanaagsan kamid ah oo ah nasiixa inay la isku nasiixeyo oo qofka muslimka sida la socotaan waa mir'aata akhihi wuu qofka walaalka mir'aad adhaa waxa laga yaabaa ceybihiisa inuu arki karin adiga la doonaya marka hadaad wax ka aragtaa inaad u nasiixeysa wadaalika waxaan soo ballannay in nabiga calayhi salaatu wasalaam xadiiskii tamiim daari ayaan hore usoo sheegnay uu yihi nabiga calayhi salaatu wasalaam addiinu nasiixa diintaani inay nasiixa tahay qaaluu waman yay ku tahay markii la yihi liman nabiga calayhi salaatu wasalaam la yihi yay nasiix u tahayna uu yihi lillaahi walirasuulihi walikitaabihi walilmuslimiina waliaimati lmuslimiina caama wacaamatihim waliaimati lmuslimiin wacaamatihim nabiga calayhi salaatu wasalaam xadiiskaas ayuu wuxuu ku sheegay diintan oo dhan ba inay sideeda tahay nasiixa marka nasiixada waan sheegnay laba macnay leedahay macnaha markaan muqadamada ka hadlayna ka hadlay labada macnay leedahay walidaalika xadiiskan waa koobay labada macno ayuu koobayaa oo wuxuu leyay nabigu calayhi salaam diintu waa nasiixo iyo nasiix u tahay wuxuu yihi ilaahay iyo nasiix u tahay diintan waxay u tahay rasuulkiisay u tahay waxay u tahay sidoo kale madaxda muslimiinta iyo caamada dadka oo dhanba marka waxaan nidhi xadiiskaas ayaan fasiri doonaa marka hore si aan sheegnay awalan waxaad ogaataan nasiixada markii xukunkeeda la fiiriyo waxay yidhahan culammada laba qowlay leeyihiin qaar waxaa dhahay waa fardi cayni waa waajib weeye qaarna waxay dhahayn waa fardi kifaaya oo waxay ka mid tahay waxyaabaha inay tahay fardi cayn iyo fardi kifaaya fardi cayn waxaa lala jeedaa inay tahay qof kasto qof walaalkiisa duu wax ku arko oo inuu u nasiixeeyo qalad duu ku arko inuu u nasiixeeyo oo iska aamusin oo markuu arko dimbi hortiis lagu galay inuu ka aamusin waajib ay ku tahay hadduu saas sameeyo waa dimbaabe kifaayana waxaa la yidhahaa dad qaarkood inay u kacaan inay dadka munkarka ay ka reebaan macruufkana ay faraan ama hadday xumaan arkaan dadka u naseexeeyaan waxaan yidhi shuruuday leedahay ninka markuu nasteexeynayo shuruuddaas waa in laga helaa maxaa yeelay haddii uu raacin waxaa laga yaaba naseexadiisa inay isku bedesho fadeexo iyo ceeb inay isku bedesho ayaa laga yaabaa saas daraaddeed xukunkeeda waxaa fard cayn uu noqon karaa ama fard kifaaya xadiiskaas nabiga calayhi salatu wasalaam uu ri addiinu nasiixana ayaa loo soo dirisadaa inay xukunkeeda waajib uu yahay marka waxaa laga bilaabay addiinu nasiixa liman markii ku yihi wuxuu yihi lillaahi ilaahay sida diintaa nasiix ugu noqonaysaa ilaahay diintaa nasiix ugu waxaynaysaa awalan aliimaanu bihi wacadam alishraaki bihi saasay dhahaan culammada waxaa waa ilaahay subxana wa tacaala inaad cibaadada aada aamintaa ilaahay aad ugu barxin cibaadadiisa oo wax uu shirki yeelin ayaa ah nasiixada ilaahay subxana wa tacaala diintan uu kaga doonayo taasaa ka mid a waxaa ka mid a sidoo kale dadka mulxidka ah oo adduunyada dhahay ilaah dhan ma jiro oo ilaah dhan ma inkirsanne inaa iyadana aad ka difaacdaa oo aad waxaas ka tagtaa sidoo kale ilaahay subxana wa tacaala ina nasahdaa oo cuyuubta dhan aad ka nasahdaa ilaahay subxana wa tacaala waxa weeye lillaahi diintan nasiix waxay ugu tahay ilaahay in laga nasaho wax kastoo xumaan ah ama nuqsaan ah inaad ka nasahdid sidoo kale waxaa la doonayaa ilaahay inaa waajibaadku ku faray aad addeectidna waa nasiixee ka mid tahay lillaahi diintaa markuu yihi nabigu calayhi salatu wasalaam nasiixi waayo lillaahi u tahay waxay tahay ilaahay inaa addeecdido awaamirtu ku faray inaad la timaadid wuxuu kaa reeban aad ka reebtootid ay ka mid tahay waxaa ka mid ah haddaad wax jeclaanaysa ilaahay darti inaa u jeclaata alxubu fillaahi walbuqdu lillaahi aydan fiihi ilaahay dartiisna wax u nacday waxaa laga yaabaa dadka inay waxyaabaha ay wax ku jeclaadaan ay yihiin waxyaaba aan ilaahay aan ahayn dartii aan ahayn waxaad arkaysaa inuu saaxiib yahay nin in adeerkiisa oo qamri cab ah oo aan salaad tukanin ayuu wuxuu ka jecel yahay ninkay masaajid iskula tukanayaan ayuu ka jecel yahay walidaalika waxaa leeyahay qofkaasoo kale waxa weeye diinta nasiixada ilaahay ma fulinin maxaa dhacay waxay ahayd ninkan walaalkaa ah waxaan niiga dhexeeya oo kugu soo dhaweynaya waxay ahayd diinta xabluga ama xiriga diinta wax kasta ka weyn tan qabiilkay ka weyn tahay tan interesada dadkay ka weyn tahay inaad ka hormarisay ahayd laakiin waxaad arkaysaa dad badanoo gurbaanka u tumaayo dad ay og yihiin inay daalimiin yihiin oo dulmi ay ku jiraan ayuu maalin kasta uu difaacayaa waxaa laga yaabaa nin ilaahay ka baqaayana inuu ka cararo ama u caayo oo aflagaadeeyo ayaa laga yaabaa
ولذلك حركيسا علماء وقف كوسو تاجيا إن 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 لكن دتك أو ملاحظة أما سياسيين تأمل دتك باران كوجرة لقمة تعبان كرو حمان كست أي جلان لقمة تعبان كرو أما مدح وينو إسك أي سنة هاي وقبيله أي سنة هاي أما كم برلمان كو أي سنة هاي أسقوا أوجين وحو كوج على هذا وحو كنوع ولذلك معيار كقفك مسلم ك وقفك الو قياسها قرابة نبذ معها مع يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته ومنه إلهي سبحانه وتعالى وحو لي هاي أن الأخ الله يومه يومي إذا محيط عدو يسكوهن إلا المتقين تمام ذاتك إله يجعل وإله يسكوج على هذا كواسا ميل إلى تجاي لكن منك ولا لك هدي عدو قيامه كون قنيا إن ذلك عدو كون قنيا بل هو إذا أباك عرى سيد هاد عيد أي شكت صار دردت مقياس كأم قياس كحلو قياس والحلو هالبيج اللي هو بيجايو قفك إن أقوله وهتد أجعل هتد أما أن عدد وحيت هاد إلهي حرير كيس سكويا وحبك في الله مركاده يسد وحيت وحكمت هاي وحياه قفك أكوج على تي إلهي درس إذا أوج على تي أنت راس كمليهد كمليهد ودن كمليهد جعل قار و كدنين يسد أما أعطوا قفك أصدن كلا هذا هيدي عربتا أما دن كلا كلا هذا هول ونكوف ليه تصل معها وحوي إلهي درس وحد أن كنا عنه حنكون على إلهي درس إذا وكله إلهي درس أيام كنا عن محد عي وأوفي عن تهاي ووناكس أنت لكن حريرك هذه إلهي أي حن صار تردد أنا ما دام إلهي حررك يا جوحني هاي أنا جن حررك مرة بينها هاجي ما حد عي قفك مسلم كأقولي نبي عليه الصلاة والسلام المرء على دين خليله فلينظر أحدكم من يخالله إذن أنا أي قصار إكين كرتها ما أنت نين دب أكفر يستدب وجب كرسوما مثل جليس صالح وجليس سوء نبي حوله كحامل المسك ونافق الكير مرك هذه دب وده ده إلهي على قدر سحمي سي وحلاقيه عذاب إلهي نقص دعاء بري الوجوب أنا هذا مركز مركز قط بصعده أنصات كوج على هذا وحول النبي عليه الصلاة والسلام المرء مع من أحبه نكوج على هذا يا لصو صار يا قيام محي لي الدنيا كوج أمان جري وبصيدة كوج خروج جري وحنك دفاع جري دنك الآن كان له ماها إلى دين كوج مجعلي دنيم كوج مجعلي وحنك كوج على هكليه قبيل كي جات هاي إما أنا دنك له بوس وزير إن أي مقعودين أما مال إن أي وحيد يبتدأ ملعق يسيس عن كهربا تاسل دي ولذلك الدين نصيح مركل لله مركل الله وحال أن تحب لله وتبقي فيه إلهي درتيسة إن حقوق قفك وحريري كرتيد حتى نعيس إن إلهي درتيسة أول حاجة تذوك له وحكم إذا إلهي سبحانه وتعالى نعم بضن كسيه نعمه يكاس إن أكون شكرين كرتيد الاعتراف بنعمه والشكر عليها إن أكون شكر سيد نعمة إلهي سبحانه وتعالى وكسيه اعتراف إلهي منعم كنو يهي وما بكم من نعمة فمن الله وروح كستاتيش هذا جاهي شيد ملكي كان dadku waxa laga yaabaa inay kugu soo dhawaadaan madax marka naqatid ay ku jira anaga ka dhignay anaga ku doornay qof ku doorato male qul ilaahul mulku tu'ti al mulku man tashaa dadkaas oo lagu soo qasbay ilaahay ka weyn walaalka ilaahay hada xariirisid dadka dhan waa ku jiclaanay laakiin ilaahay hada ka goodid dadka shala ku jiclaay ay ku nacay maanta maxaa dhacay waxa weeye wax qaluubta ilaahay xukuma ayaa adaalac walaalka nicmada qofka marka hore uu siiyo wuxuu gaaray inuu ogaado ilaahay inuu siiyay oo macnaha aan bir dad ay ku galadeysanin ama ay dhihin anaga reerkeena aanu ku tageyna ama uu ku handadin ku dhihin ani hadda ku garab taaganahay cid wax ka qaadaysa malaha hadan ka tago waa laga tago maya qulillahi malikul mulku tu'ti al mulka man tasha ilahi mulku bihi hadii laga qaadayna asaga ilahi asaka qaada cid ka qaadi karta malaha marka qofku inuu saas isku xiro iimaanka ilahi ya kamida wali rasuuliya marka sharaxay doona la qadka telefoonka furay halo halo qofka linka kala nac kala halo السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. حطك ديري وحير. هيو ولالكي هي. هي. محاد شو ولالك؟ حطك وحير كرقات. الشيخ السلفان ربي. ها أساك كل هذا أساك كل هذا. أساك إلى هالله ولا محاد روحان ربي محاد لا يده هذا يقف حفايز كده. ها. سلام متكن كرا حش كنا متجي كرا إن شاء الله. حفايد عذر وحباء كسعود ثم ها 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 وحباء كسعود على وش الله بجهر يلا جاحي ها ها واتي كره واتي كره هل كان كديري ها إن شاء الله إن شاء الله ها حفايد بيتته فكل ده وحباء صعود عفاي فكل ده سلاس سو هذا ما تكذب يا وين تكتاد فكل حفايد بيتته ويسكت كتاد فكل نظيفة تاين ويسكت كتاد ما وينه تكتاد مركز تاسال هذا هسكو هسكو بدويس وقت سويتو كتا وقت اوكي خلاص حجك نو ادي كرتا ان شاء الله سيدي هل كان يكون سمي صلاه ممكن تكوني سي حجك نسمينه صح حجك ويسمينه صح ان شاء الله وادي كرتا ان شاء الله لين عكله هلا هلا ها مسؤول به ها شيخ اسولو واصغي شيخ ارين بان ويدينيا واغرتي
شيخو مهر كيجي واحد قصبة كتاب واقرت ما تشوف اسميه هاي والله نيكا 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 وحما هاي ما نيكا مهر كتاب وقولك تنين وح الله ما بس لنا وح الله ينوي ما يا وحنا مو هاي بريجي معنا هدوه هاي نين وح كتاب مصحف أكو كين مصحف أكو صو حرمايو أكو صي إن شاء الله وهلا شيخ نعم لين عكر هلو هلو عم فيلي أقفك هدين عكر جو أصلا هلو عدك أكو قاد أبو شيخ عربي أصلا كل هلا تليفونك هذا تي في قس كده اوكي السلام عليكم شيخ وحنك ودي ها وعليكم السلام ورحمه الله وبركاته عليك السلام مقعي بكره لدا واقرت شيخ وحنك ودي ها تي في كذا اوكي معنا حدك معنا ايش واجبات جيسك ها كل تيغايو معنا قسم يا ان عاد معنا ايش فهمي كذا نعوض ام عمره وكلا وحقصة مجر نكا مركو أودو تقعي حاجك لأمنا استطاع إليه سبيل وي أوكي عمره دانه سيدوك لأ واجب وحاجة مجر وإنو قف قصة عدة لأن غيرك لأن أودو دماء نكا أودو تقعي أوكي وما سنت شيخ نعم عليك إنعك لأ ألو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ ميا ها شيخ عثمان ها سيتاي الحمد لله مصيو خير ما أنت مغنز حمر ماكو مغنز وخويبة ما يوجهه إن شاء الله شيخ عن خويجنا ها شيخ تيفي كيس كده تلفون كي قال هذا شيخ عن خويجنا ها شيخ عن خويجنا هذا حاس كده ويش خبطة علوك هذه بمبارسك حركة كله ويش مكبرة مسه نعم هدي عورذي سيتاوت ويسوا كبوريسا ها هدي عورذي سيتاوت ويسوا كبوراميا ها ده علو جيرو اون ناس حتى منوغا يو ناس ما نعم انتو واحد يرى غولوفيس يو حسكا قشتو حيبا لسكا قشتاها قشتو قعنا اذا ويسوا غولوفيس يكيشي مركاسي كبدل كرتميا ببريسكا ها ويسوا غولوفيس نا هدي قعنتا يكساوت حاركا يكناخدوا باباميا هدي تابت عورذ وكجبي سويسا قول كاسا قبا قول جبين واجرا لك انا قول كان رجحية نعم شيخ احسنت شيخ في انت ماينو الحمد لله بارك الله فيك شيخ لو سو دعي الى خير الى وشيو امين دمانت ان شاء الله دينعك له هلو السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته شيخ انتوني اسايا كل هلا تليفونك هذا شيخ اسولي ها وصوك قف كلا الله هدلي تي في كذا تليفونك قال هذا شيخ وحن كويتينيا ها أنا واحد قبل أما كل لجور نكذي نكون ناقول لي أنا أقول لجور سني ده أنا وقعن جور سني هذا جور سنين حاصلة جور ستي مثلاً أقول جور ستي حاصلوا لي ها معنى هذه جور ستي إيه من حاصلة جور ست واقرت جور ستي واقرت مركا شيخو واحد يعني قبل ده هرا واكل حق بدل تينو أديك الدنبا حق بدل ما ياكو يرسا دتك يلي تولكا دتك دتك ما دتك علماء وحلوي دتك انا وحلم ويديو واسكو حقاتي وما كان حق بدنا كرتان انا ولي عرور ملي لكن يد عرور بي لهدهي ما عرورتي حقود غاروي عرورتي حقود واني دويا لبدينا لكن لبدينا حقين واسميه واسميه ها واضح ولا ماشي ونن كل حوالها ان واحد أدي من مكان سجتيس اللي قطب حلو حير بانكو يالنا يا إسكوميت ماي إسكوميت أقعد نيسان لكن محولها أدن كل حسابي على نحق سينا يا أهم ماي دب عرورته يدي وحي كل إيران نيسان مدام عرور رشة عرورته حوله عرورته حس حوله ذي قاعد نكرتا هو وتعي علين كرتا ماي يد حوله يدي سكداف ماي عرورته كوري ومدام عذو عذي عرور الله هين لأن عرورته والله يا بعيد إن حجس لكن حق الله بدو ثم أقيب سنة نيسان وح مكلب الندين هاي تذكر وحيد يا هدي ها بعد ما نروح عروه رئيسنا ديك حق بدن قادنا يا ماي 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 وحس مجرب مركان تحولها عدل الحسابين بالله يا حق لنا سينا يا لبدين حق قادنا عرورتي وحد حلاي قيبنا يديك لكن لبدين سكو حق قادنا إن شاء الله أنا وده حلم قادنا يعني وقادنا إنسان لبدين أبو أي حق أسوأني قبها تاع لمتان يا أسوأ معناه حريدي إنكو كجرا حريجيزة
hadaa dhimataan labadiin waa qaadanaysaan wiisagu dhinta dhe usuu dhinta ha waad mahadsantaa waa simintiin insha allah dadkana ha kawada dadkana cilmiga kawada qaadan dad cilmi leh culimo weydii wax su-aasha insha allah dadka iska dhaaf warkood may wax la xoolaha la xisaabin marka adigu xaq badan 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 baad qaadan yado caruurteeda u qaadanaysa ilaahna gaarsi horta idinkana horumarisin yaa og laftigiina dee waa yaa og ha marka ha ku mashquulintaas laakiin waa lagu sheegay xaq waa simintiin insha allah dhinaca kale low halo السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. الشيخ الدنيا من يا شيخي؟ عساك الله هدلاي. الشيخ وحويان وين شقية؟ واقرت. مركا وحن شقية ميلبان كشقية قيل الزبان كون نغضا. ما حكو نغضا؟ قيل الزبان بقلبتي. قيل الزبان أكو لابتا. مركا وحن شقية هذا وحي وقاتا لبسة عوضية برميلاسة يوقاتا. ماشي سفرتي سفر عمل. ما هي معناها شغل انت يبقى تاوينتها اي سعونيس اي سعونيس ها ما نفتريست وقت ادق وانا دي اردية شغل ذا بارضة هذا حوق بين دي وقت بان وقت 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 ما شاء الله يبنية واقرت مركا ينكي ليدر كما شكاها شيك كاها ها يقول لي صدح سعودي بربان فوقورية وزيادة بان فوقورية واقرت انا قبل مركا مركا عندانو ايغو انت ما شقيو لكن انكستو ان فوق شقيو دا ان انا نستاجي وان ديديو انت ووغي هاي دينا شغلو اي فوقا دي ان اي خصب تاين تاين كي قرسية ما قرت واي واي سكول وحاي مرا يا ديب اسوق قلي ساكور وانا ندميو ما قرت مخا سلي ساعدا سوق نغونا ساريك ساعد وساعدا لراسك اخي يو مبنان وحاعد شقيني ان لقو قرم بنانا اللهم هدوي قانون كوضو لقايو وقتiga soo socotid iyo haddii lagu xisaabo ee marar qaar kood waxay xisaabaan ee macallimiinta oo kale waqtiga wax saxayaan iyo ay gurigooda joogan waxba la xisaaba marka kaas wuxuu ku xirantahay qaanunkooda inuu ku xisaabo laakin haddii ogtahay in laba saacad bar shaqeeyso inuu hoosoos uu ku yiraahdo waxa adiga asaga ku heshiiseen oo intaas ku qoriya oo qayaana ama la dhacay shirkadii la qayaanayay dadka ha ka yeelin kisaada yar xalaashay ka xaraha ku darin sawir lagu qoro ugu diraay ما هي لك وشك وعلى هذا صوت مقانون كنا أقول كسر يعني صوت سعودي اللي قدر سعده وين ويديو حكول على وين تامش غيو هاي وين وين وش شاكي هاي وحي وي ويشغل ويلك تيسك قاعد وصار وين كسر بودرة بودرة أساك مسؤول مرك أصلا هو مضحه وأني وماشي مضحه وكيا سوما أساك مضحه خلاص هذه أساك جارسي سيد ده جارسي حلك وكاد عمر أنا قول كده حيوان جارسي وحكول تك مش غي تك مش غي خلاص ما هم خلاص وإن شاء الله ما كمل دم قرسي ويا وانسحوما ما يهدا مر قرسي وحي كوسي يجي يعني وطال عمرك اوكي ما شاء الله بارك الله فيك خلاف سايد بارك الله فيك مين عكل هلو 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 ها ها شيخ وحان مخبي الى كويديو كان بحث كا مثلا عادية بقول جرام عمل ها كبحن كرا ها كبحن كرا المسألة دور جر نواشي مسألة الذهب كدتك وحي كسب بودان جرام جرام ك الذهب ك لمركه لا بقي بأي لقى في ريا أصلك سيد علماء يقولي جرتي في قيقة نقتال ذهب كان مية ذهب كيد أوصل قرطي أو قبل إذا كورنا كيد وإيه هاي وأنفع هذا أوصل إبستي مركز بقولك جرام سوق جي أما بقول إيشان وحي يهب سوق ويدي إما سوى العكتي سدي أصلا أنا ويدي ما دام عشان إزديت وكبتي ويدي مركز een waxa tiraha een imis way hadii uu yahay shan kun way kunki shan ila baatan ka bixi dahabkaaga cisho sanadka dambadan miisaan inta lagu meesha dahabka weydi inta garaam ah haysta qiimaha ka bacda kunki shan ila baatan ka bixi waa markuu keed ama xulii marra gabadhaha waxay ku labistaan ay soo iibsadeen inay silsilad iyo dhagdhagay iyo gacmo iyo wax laga waxaas oo kale hada ama boqol garaam ha ka bato ama konton boqol iyo konton ha naqdo garam la fiiri markaas xulay mar allah gabar wixii ku labisin allahuma wax culaysay gabar qaadi karin iyada labisin karin iyada gabar sadonki kiilo ku labisin karto maxay waa culays gabar wixii ku labisinaysa waa laba sad iyo waxaas way inta isku bedeli karto intaas garamkiisa shardi maaha inuu ahaado boqol gaar boqol ka yaraado inuu boqol konton ahaado ma la fiiri xulay mar ay la tajib alayhi zaka zaka kum waajibta kaas naa waa garta sheekh waxa way matalan dahab oo iska yaalo waan la xirinaynin mooy
حرنا شه إذا نشرت ما لكن محل سوء يبيس وأشي وعوي في القف ملك رول قطع وعلي رولك محاو يبيس إن كان عسات إذا ما سي إن أقول كده استوي المها يقود دكان هذا يقول رولك محاو يبي إن إن يقول كده استوي المها يقود دكان سكر لقمر رب ثم سنة لبات سنة يقول سنة دور رب لبات سنة يقول سنة دور رب هذا بدل مرك نيدي سوي لها أول ساسة ويقول لك حد وحون يستي مرك عندهم بيسو عليه مالك أن يستي ونيد أبد شيء أتري الذهب كأن أن جورجا لوكاس إنك كنت جن عسلا ربع سوق أركين وويني زكاة وبلابان يس مركز مرك ذهب كله مخفيريو إن إسلام تلبسته لكن وحي لبس وسوء يبسته على الله هذا وسوء لبس وسوء يبسته هذا رتو سنة كي هل مرة لبسته أما ويل يبي يلبسني ما دام ولبس هي سكور خر سكور حس سوق قطعة لا تجيب عليه زكاة زكاة كم واجب خير وخير وخير ولا وافني وافني خير الله في الشيء بارك الله فيك إن شاء الله لينعك لنا لو أمرك حلقية بارنت عصام مرك علماء قال إني قبان رأيي كلا جرى وده علماء ذهب ذهب أم هل لبستوا أم يال لبسن حلو المر وحكوا واجب ده واجر على كقولك الرجحي وأفرت مذهب مذهب شافعي مالكي حنفي إمام أحمد الحنبل كل إيه قبان وأدي الذي من قمص من الصحابة إيه قبان قبل ده ذهب كل بسنا زكاة مكواجب لينعك لنا لو hello ها برفونك مرسينها مدككرانة برفونك قبده واسكم برفون مرسن كرتا قبده واس عارفي كرتا قاصة المركي إلا هذا هاي لكن وحشر ديا إنه قف أجنبك عارفينين أن يبنان كبرفون إلا بحين مركا دي قولو قيدي كنتو كنيسو ماشي جوكتو قف كنو أس عارفي قف دي دي سمالة واسكوحي لكن يبنان كلو بحضو ولك عارفيو أيال دي دنيا دعم لين عكالي الو الو ها آه. السلام عليكم شيخ وعليكم السلام ورحمه الله وبركاته شيخ وحمدون يا علي حاسي وانا خول الله الحي لبوطن لو ما واقرت لو ودنا كل نوشي وحنا ندوني انا ودا حكينو واقرت ان ده ودمنا انو كجوين رجل بيت وحنا لي قفل بوغ شتو كحكيه واقرت ان ني انصحي سادي ودانا جروب بكا اسليره او اي كارو حكينو نعم قرب وراي كرت هذا حج كي وياه خاصة حج كسي كود وياه قبل المسلمة ده حج ككمرد عايو محرم وياه حج مقد عايو حج واجب وكويه ولا ولا يا مركز تا هذا يقرب هيل كرت ما نستطاع استطاعه وحسو قال كرت ان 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 الزاد والراحلة أساسه ينبع قف سري هذا العاي كحج ساهيسو دي أرض يراعي ساهيسو ده دي راعي كرتا ورفق آمنة دي راعي وحج كده وصح ما شاء الله ما شاء الله بارك الله فيك نعم لين عكر هلو هلو انت لو سألنا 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 لين عكر هلو هلو نعم حافظ مودة قفك التلفون انه كجو أساقنا لين عكر هلو هلو نعم إلاك إيمانا طبعا ضدك التلفون وضعك بحين ان waxaan ku jirnaa marka diinta nasiixadeed ayaan wax ka sii sheegina idan hello hello ha assalamu alaykum wa alaykum assalam wa rahmatullahi wa barakatuh sheekh usuli arabaa asaa kula hadlay telefoon ka hada tv iska gaabi sheekh usuli waxa anay waxaan ku noolaa wadamada yurub wa gart nina la shaqeeyo oo gaar ah ayaa dhintay wa gart anoo shaqada ku jirno ha asay wala qaaday istaalka loo qaaday maalmo ka bacdi waxa la dhinay waalituuga imaada soo baxa dhowr qofood adiga ila 10 qofood 20 qofood ala soo xulay aliri meedka gal raaca waagast waaracane maxaddan bii soo gaaraa ilaahay u toobakeen mar hada raacday akhi ma asalka inaan raacid maheen laakiin dam raacday ilaahay dambiga waa dhaafa ilaahay u toobakeen insha Allah waa baqal bil raaca naam walo tacsiye kara oo wali kara bedelkiisa aan ugu bedelo laakiin ila qabuurha u raacdan iyo ma ila waxay culimada ka reeban kaliya markuu qaraabo soo koyay ninka qaraabo oo dhawado yahay een wal raaci kara hadiis cali laga soo wariyay iyo ayaa loo soo dilirsada laakiin dadka kale markasta waxaan wanaagsan in diinteedu ku faanaan ay dhahan anaga een qabuurha gaalada matay kar maxay nabi kaleey salaam wuxuu dad cadaab ay way in la xataa la booqdo ma naam قبورة هنك هذلا يا تذكر أنت لين عكل هلو هلو واقع قو عقف كاسة سجى نعم هلو نعم إذن وحمد دتك تلفون هذا مركي كهذلا يان وحاول أكسن
إني كفوق أذان إن تي في جا معايا الاسم ما غلين تدور جرك جوا يقفك هلاو واك جوا يتقفك هسفيري مرك كفوق أو تلفونك مرك هسود ريسيد إن تي في كفوق تلفونك يقال هذا اسم غلينا هلو مرك لقيس دارت الناس لقيس تد حلقة مرك لو علي اسم غلا دارت لكن مرك هوري هاسكم مش قولين إن اسم قشاع معايا لي كونتاكت يا محرير وهذا الكينا يا اسم غليني إذن حنا إنها مرك دين تو النصيحة نصيحة لس أن وحي النبي عليه الصلاة والسلام لله وان شجن أمورها سعته وحقو قصة قتيمة لله إذا إنه مخلص هذا إخلاصه العمل كيس وإله سبحانه وتعالى وقال سياله أي إذا أساسه طيب وحي هذا نه أن نصيحته وحكم إذا إله سبحانه وتعالى نصيحة وحيتها الإيمان به إن إله سبحانه وتعالى آمنه إن دوين يسيد شعائر إله سبحانه وتعالى نصيحة كمته ومن يعظم شعائر الله وحكمتها هي إن تقوى القلوب كمتها هي إن وحصلنا وحكمتها إلهي دين تسنى سيحذر وشيء إلهي وجود بنيسد وعيتها إن أد وينيسيسد قلوب بدن صور شيء قلوب كاس كلام كدر ياسد وكله أنا القرآن كان أكد فاعد معايا القرآن كذا محرفين يقلو عيو وتفسير كلا سارة وتأويل آيات القرآن إن وحصل كله إذا إن أتكعدي سيد تذكر عن أنت سدوا كله نصيحة هذا وحكم إذا إلهي سبحانه وتعالى وأنا ذا إلهي درت لغوان لغوانا إن يكون كشو معايا لي موعد ذا ما أقبله إلا أن إلهي سبحانه وتعالى أن آمني معايا لقفك مركات أون السيحي سيد واتلاهي ورني أردت سيدة هدو يهي نين متكبرة وحال اتق الله اللي هدات له ورني إلهي كعب سدات له أخذته العزة بالإثم دب وحود ريما يا وحولي ما أنا وحي شيء كرت هذه إلهي حكتاو كله وقلبك إذا لا قد تلفونك هلو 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 ها السلام عليكم الشيخ عربي وعليكم السلام ورحمة الله وبركاته تلفونك إلى هذا الأخي تي في كيسك قابل ها الشيخ عربي إيه. أساك كل هذا لايك هلو ها وكم مغلا مشكلة واي قفك دو تي في كفير سنة يوا مشكلة نعم قفك سواك قوان فيليا إذن انت صح قصة كوبني الدين ونصيحة لمن لله انت صوص جليس ايوه حكاله او الهي سبحانه وتعالى هلو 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 ها وكم اغلى عاشو تليفون كلا تي في كده ها عدك اكو رقاد شيخ السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ وحو شايدين ها حكوا عندنا فين كان دو كان يرسل شراسه مركه الى مصاحه لو تراسه في صوره جوجل ما ذا دلي ما انا دلي طب احنا الى مصاحه المره لكن دي لو صدره نعم مشكله هاي مشكله ninka markii salary la siiyo oo marsuuf la siiyo inuu oo abaalkiisa la guday u malaayaan war hooyo iyo aabo ama waalidka uma baahan lacag kale ima waxa u baahan yihiin iska dhaafay hada hooyadaas Ilaahay subhanahu wa ta'ala dambigeeda ay keenay ha dhaafo waxa uu leeyahay wiilkay waa imarsuufa oo ku qirsan tahay inuu wax ku siiyo laakiin wiilku tawsanta marka caasiyata wali ugu adoo hooyada iyo baabaha marsuufa caasita oo Ilaahay subhanahu wa ta'ala caasnimo ku ciqaabaya xuquuqda waalidintana kuwa dhashay ee biri saas ku dhameynaya adina waa ka dacwood noonta waadin doonta waxa way isiyaan laakiin إلى ما هذلان إخواني كلمة ذا إلهي سبحانه وتعالى إن كلمة ذا هو يدي أباه للهذلايو ومرتبط أوير أو إلهي سبحانه وقول لهما قولا كريما قول ونكسن وأفقوا وحكليزد وتم أوير وبارني ماذا لكن وحي هذه وتكتد أبوقت ذي تأشقت هذا فصح قالت أتراهد قرة الأعين أين هذا أتراهد حي الوالدين توما باهنا مرصوف كليا نتذكر يورب جو أردت وقكت صومين وحيو ملايين هو إذا باريا وهي ومرصوفة مرصوف مرته هو إذا رزق إلها بحيو واجب إن كوكتها مكو أبالي شيء كرت إنها مرصوفة الدنبي وهذا مرصوف ويزد ودنبا بيسا نفقضوا واجب إن كوكتها مركو هذه صلاة واجب أو تكذو كلاوي مركو مكو فعلا لهذه صلاة تكذو مانت واجبات أقوذتي ساسو كلاوي مرصوفك والمركة ما بارني مدو وحاو مركة وحاو هي جناح ذل من الرحم إن أد هو إذا أتحال ربالوها وريح ريح ذل حتى هذا بويس وقبتت أما قدما ناقها داما وقبتت عاصي أو ولي بارني ماذا وحباك عدم بارني ماذا والدك
قال ولو يدي وابر صفا قبر دركو دقدو ان لا قبتي كاسا او قبتي وخي كو تريس مال دركي غوديده او دقدا اي ادي لوها كا قبتيد ايا اجر اكو هيليسا الله سبحانه وتعالى هكذا حارث ابن نعمان بر والدينك وحي النبي عليه الصلاه والسلام عائشه رضي الله عنها وحي ويدسي وحي كهدليسا النبي عليه الصلاه والسلام هبين الرؤيا لا يري مركاس وحو ليهي وحا اركو قراءه مقل قران وجنده وحي ريت في الجنه جناده لي جي ريده النبي عليه الصلاه والسلام قاري ان يقرا القران مقلو لن قران اقرناي مركاس ومن نكا هي وجنده قران كو اقرناي مركاس حارث بن نعمان والير مركاس وحو ذاك البر ذاك البر وعلي افقي سعنه مقل جن مالك سو اسلام اسي هويديس اسلامين وعلي عنده هويديس وديدين غانته كو عنتو معناه بحيده ولا جوغو وي ما كتجين وعلي هوي مركي عنتد عنيس وعلي هوي غعنها سان ده انا افكو كو جلينا الا كدمتو هويديس وحليل مالك سو اسلامي غعنته افكو مقادن لكن مخي غارتي ان برنامده او كلا عدكيس قران كو سن جنات كو ادخ اخريو قران كو جنات كو اخري النبي مقل عليه الصلاه والسلام ذاك بر روح كل نكاس كو مغارسين وخ كلام قبن جيرين هويديس بار وها ولا شيكيه تاريخي صحابي جليلكا رضي الله عنه إذن إنا ترى ما أنت هاي إني صدق عوتو أتبع وعرين عجيبة أي ترى ويلكي وأي مرصوف لك إلا بس واحد له ما حبيزك هذا شيء ما حلا إذا مرصوف كذا كم شكر سنة والمرصوف كختك هاي إذا نقول كذا رزق إلى هاي هاي إذا لهذا بل حمبار أتك بحركة سقف كلها هاي إذا تمسنا ما أركن أبه لا ما تمسنا ما أركن أي بر بر محمد أنا بر والد عس والدينا تاي ولذلك هاي إذا أبها وحي جعله المهدني أركان أركتيد إلى ما إلهي سبحانه يا ورحمة إلهي كسور ردوه على وش هذا كسر قاضي مركي كو أركيسه سد وحي دراميسه مركي البلاي ودرت مدراميس وأنا بوقتا والد كاوي وتكتاوي ولذلك هو يدو ولو يدي وحليري يا ما وجعشة وحي ترسدح عن وجعل عروسه وحن وجعله تر كان مقن إلا وكيما إلما هذا حتى لجوا ويك قيرونا يوم مصيرا يعني عليه هو أنا كقول جوجنو ما حكن مقن وشكتا قلبي إذا مقن عد كم إذا مقن كون وي اتمناني قرتي وهبصتي إني لجوجت لكن كان مقن قلبي إذا كتاعن مرك هدي دي كوك كره هوي إذا كوكري أجو هدي دب كده هوي إذا ما أنت إيش صوحة عذر لجهل إذا كوريد أجو إذن سأقولي كرتا مرك بار والدينا أي العقل أدرى لحقت عد كستيك أبحصه لحقت هوي مسلمين تتحط العجيسين كران ما يقوم ضد الم الله هنا لا مرصوفة لا صيا مرك مرصوف كأم لين يكوك السوم وردت كان أن يرب جوا هدابنا سيب ليدهم وهو يمكن أبين هو يدين إنه ليه والله ما لك لما تكش الله نسا شقد هذا يسد يوحى هيس هوي ما لك لما تكش الله نسا أيد وإلهي سبحانه وحلاقة يا بدبي أقل يسد أيد إلهي نحريست إن قلبي إذا كان حن أي لقى يا إلهي نو عفيو لكن مرك لما تو واح كسو دب يرى قش إلهه كم قبنا إذا لا مح لو لا المها يرير والدين تا والدنا إلهي عذاب كوسو تدجيلها إيه دب عتذا ممكن نسيب وحاله نك هو يس أبيس ما تنوليهن أنك نك هسو ولا نبي واح باري وعيري رغم أن في النار تأله كوف جويري نن هو يس أبيس نول والدين تيس نول أن جنة أن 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 كوجلين وعيري النار تأله كوف جوي نسيب على هذا أمرك وحاله ويل كاس عد كسو أصغر لمدة وعلى اتقوا الله في اولادكم هدارت علمين ان بار ان نقضان والدين تي البار ونقضا مره ميل كلا لغا ما هاستو دد خو كلي علمي اي دومي سوق اي غلين ما وا سي كستان ييل وكو ددال ما والدك كو سو ددالين هدارت علمها ان لا الهاليو وحا وي علم والدك هذا كو ددال علمها وا انشورس في عن عيمس في عني كو غلين نسال الله سلامه قد تليفون قالو افكاس واكو ان فيليا ان شاء الله هالو هالو السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. شيخ الله وبركاته. أنا واحد خلاص والله إذا هذا بيصير واحد شيخ أنا معك الشقة يا بوس وقت. كونسول. بوست أوفيس بوست. بوست أوفيس ها. وحاول بوست معك الشقة يا مركب واحد صوم برا أنا أي تموح أقوار كي حوكا خمر يبقى صوم برا مرة كذا كل لكن بقول سبيك كل شيء. مرور بس أخي أنت بدل بوست وقذا لك الشقة يا لكن مرور بصوم برا. أخي مركات أركتيد كفوة وحاسها قضانين لكن شقد هذا وضوء هذي يحكو لمين لكن قبر إلا قاضي ما بنانا شرع الإسلام كساقالك شيء وحلوه ممنوعك وجرتها إن شاء الله مركات ديوان كسكي لالي لكن ماشي يوان كشقية شغالية ماي واحد أكسونين أذيها باربارين هففتشن كم قمر بلا كوجرو كرتي لا تسألوا عن أشياء تقول لكم تسوقهم بارين لكن واحد استراهيت وحن قمر كفوة إنا قاضي لكن هوش هذا قبصه بعرف لها سؤال شاسع يقول دم بيسي وقت جاي جب جباه إن هدان وح قلدي نفتي إيش هدانك أهات هدان صحنا
توفيق الإلهي كهاتي. سبحانك الله وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك، والسلام عليكم ورحمة الله وبركاته.